إلى خبر آخر، دعا رئيس فريق شبيبة القبائل محمد شريف حناشي أنصار الفريق إلى الالتفاف حوله، خاصة في هذه الظروف الصعبة التي يعيشها، رغم مطالبة الجماهير برحيله. نتابع التصريح مع بلال هرنون. Mais lorsque ils ont sifflé l'équipe en deuxième mi-temps, c'est pas normal. Il faut dire les quatre vérités. نكينو لا مش الكا. Moi je suis habitué. ارقم حناشي معليش. Mais siffler l'équipe, non. Il faut que nos supporters يعني qui aiment la JSK ماشي غدونا avec وذاك اللي كثن ديال la JSK, parce que وذا اللي كثن ديال la JSK سوف حناشي, mais c'est la JSK qui pénalise. أما.